انا في الـ يا دو جون وما بيراتيه كاع لي كونت كاع مي ريزو سوسيو كي هضرت مع لو بيرات باسكو هضرت معاه قال لي سمحي لي سي ان كوميديان خلصني وشتي في سوتي تي كونت قال لي هذه هي خدمتي هيا قص له واحد الدعوة كلها ان شاء الله تموت كاع فهمت الشر عليك دوك سي ان كونت فهميني ان كونكورون ان كوميديان خلص ان هاكر سي ان كوميديان خلص ان هاكر دو تونيزي pour me وانايا كان عندي فيسبوك برانشي مع انستا برانشي مع تويتر كلشي راح d'un moment à l'autre j'avais plus de 600 000 abonnés et ben dis donc donc tu عارف ايش اشرا فيا تبلوكي تمنى justement non mais justement حنا نشوفوا برك الحاجه هكا juste l'image positive non c'est dur c'est dur tu travailles tu fais des vidéos طلعوا لك les vidéos طلعوا لك les gens étaient au contact greffé avec les réseaux et tout du jour au lendemain tu n'as plus rien